ساياھەت ناملىق ئەسەردە ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋا جۇباجىنى بۇ ئەترەتكە نېمە ئۈچۈن تاللايدۇ؟ قارىساق، بۇ نومەكلى سەپىرىدە نۇرغۇنلىغان شېڭتىڭ گۇاڭدا ئالۋاستىلار بار. جۇباجىغا قارىغاندا ناھايىتى شاش، گەپ ئاڭلايدىغان، شۇنداقمۇ؟ بىراق بۇ يەردە يەپلا ياتىدىغان يا گەپ ئاڭلىمايدىغان يۈزى قېلىن بۇ چوشقىنى ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋا نېمە ئۈچۈن تاللايدۇ؟ ئەمدى نومەكلى سەپىرىگە بۇ يەردىكى شاگىرت تاللاشنىڭ تۆت خىل شەرتى بارتى. بىرىنچىسى، بۇنىڭ ماھارىتى شېڭتىڭ گۇاڭدا ئىنتايىن قالتىس بولۇشى كېرەك. ئىككىنچىسى، نوم ئاغىلى چىن دىلىدىن رازى بولۇپ، نومەكلى سەپىرىگە ئۆز رازىلىقى بىلەن ئاتلىنىشى كېرەك. ئوتتۇرىدا يال تېپىپ قالسا بولمايدۇ. ئۈچىنچىدىن، ئامىتا بۇددا، يورۇن سۇلتانلارمۇ بۇنى ماقۇللىشى، تەستىقلاپ بېرىشى كېرەك بۇنىڭغا. تۆتىنچىسى، بۇنىڭ تۇرغان جايى ئۇستازغا، چاڭئەنگە ئامال بار يېقىن، خىسلەتدار تاغقا يىراقراق، يەنى سەپەرنىڭ ئالدىنقى يېرىمىدا بولۇشى كېرەك بۇ ئالۋاستى. بۇ مەزمۇننىڭ ئىككىنچىسى، ئەمدى ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋا تۇنجى بولۇپ بۇ يەردىكى شاسىڭنى تاللاپ بولغاندىن كېيىن، بۇ سەپەرنى داۋاملىق ئۆزى مېڭىپ كۆزىتىدۇ. داۋاملىق بۇ سەپەر تاڭسىڭ نە-نەدىن ئۆتۈش كېرەك دەپ كېتىپ بېرىپ، بۇ گاۋلاۋجۇاڭغا كەپ قالىدۇ ئەمدى. بۇ گاۋلاۋجۇاڭدىن ئۆتۈۋاتقان ۋاقىتتا تۇيۇقسىز بىر قار بۇلۇت كېلىپ، بۇ بۇلۇت كېلىپ، شۇنىڭ توققۇز چىشلىق تىرنىسى بىلەن بۇ يەردىكى ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋا مۇجاغا ھۇجۇم قىلىدۇ بۇنىڭغا. بۇ ئالۋاستى دەل جۇباجى شۇ. ئەمدى بۇ جۇباجى دېگەن كىم ئۇ؟ بۇ ئەرشتىن چۈشكەن سەرلەشكەر. بۇ ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋانى تونۇماي قالامدا؟ چوقۇم مۇقەررەر تونۇيدۇ بۇنى، بۇرۇندىن تارتىپ كۆرۈپ چوڭ بولغان ئادەم. ئۇنداق مۇجانى تونۇماي قالامۇ؟ بۇ مۇجا دېگەن ئاۋۇ مۇنارچى پەلەكشاھنىڭكى ئىككىنچى ئوغلى تۇرسا، جۇباجى بىلەن بۇ مۇنارچى پەلەكشاھ خىزمەتداش تۇرسا، بۇنىڭ بالىسىنى تونۇماي قالامدا؟ بۇنى تونۇيدۇ. دېمەك، جۇباجى بۇ ۋاقىتتا قەستەن ھۇجۇم قىلدى بۇلارغا. چۈنكى جۇباجى بۇلارنىڭ نومەكلى سەپىرىدىكى بۇ مەخپىي پىلانىنى بىلىپ قالغان. شۇنىڭ ئۈچۈن ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋانىڭ قەستەن دىققىتىنى تارتىۋاتىدۇ بۇ يەردە ئۆزىگىچۇ، مەنمۇ مانداق يامان ئادەم بار دەپ قەستەن قىلىۋاتىدۇ. ئۇنداقتا جۇباجىغا بۇ مەخپىيەتلىكنى زادى كىم دەپ قويدى؟ بۇ مەخپىيەتلىكنى بىلىدىغانلار ناھايىتى چوڭ رەھبىرىي كادىر ئەۋلىيالار تۇرسا، جۇباجى نەدىن بىلىپ قالدى بۇنى؟ پىلان قىلىپ بېقىڭلار. ئەمدى جۇباجى بۇ يەردىكى غەربكە نومەكلى سەپىرىنىڭ مەخپىيەتلىكىنى بىلىپ قالدى. ئۇنداقتا ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋا بۇنى قانداق قىلىش كېرەك؟ بىرىنچى بولۇپ بۇنى ئۆلتۈرۈۋېتىپ، مەخپىيەتلىكنىڭ ئاشكارىلىنىپ كەتمەسلىكىنىڭ ئالدىنى ئېلىش كېرەك. قائىدە شۇنداققۇ؟ ئىككىنچىسى، ئەمدى بۇ ئادەمنى ئۆزىنىڭ ئىشەنچلىك ئادىمى قىلىپ، ئۆزى ئۈچۈن خىزمەت قىلدۇرۇش كېرەك. يەنىلا سىر ئاشكارىلانماسلىقى كېرەك. ئەمدى بۇ يەردىكى ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋا B پىلانىنى تاللىدى. نېمىشقا؟ ئالدى بىلەن بۇ يەردىكى بۇ چوشقا ناھايىتى يامان. شېڭتىڭ گۇاڭدا بۇ ما مۇجا بىلەن 50 مەرتەم ئۇرۇشۇپمۇ يېڭىش-يېڭىلىش ئايرىلمىدى. ئاۋۋاللىق سۇۋاراغىمۇ قورقماي ھۇجۇم قىلىشقا پېتىنالاۋاتىدۇ. دېمەك، بۇنىڭ ماھارەت جەھەتتىن بىرىنچى شەرتكە تولۇق چۈشەلايدۇ. ئىككىنچى بىر سەۋەب، بۇ چوشقىنىڭ ئىنتايىن مۇھىم بىر ئارقا تىرىكى بولمىسا، قورقماي ھۇجۇم قىلالامدا؟ بۇ مەخپىيەتلىكتىن خەۋەر تاپالامدا؟ ئاۋۋاللىق سۇۋارا ئۆلتۈرۈۋاتىدۇ بۇنى. دېمەك، بۇنىڭ مۇھىم بىر ئارقا كۆرۈنۈشى بار بۇ يەردە. شۇڭا بۇ چوشقىنى ئۆلتۈرۈشكە بولمايدۇ. پەقەت مۇشۇ سەپەرگە قاتناشتۇرۇپ، ئۆزىنىڭ ئادىمى قىلىۋېلىش كېرەك بۇنى. ئۇنىڭ ئۈستىگە بۇ شەرتلەرنىڭ ھەممىسىگە جۇباجى توشىدۇ. بىرىنچى بولۇپ شېڭتىڭ گۇاڭداغا ئانىڭغا چۈشتى، مۇجا بىلەن ئۇرۇشۇپ، ما ميەنشىدىن ئۆتتى، ئۆز ئەمەلىيىتى بىلەن ئىسپاتلاپ بەردى. ئىككىنچىدىن، بۇ مېڭىشقا رازىلىق بىلدۈرەمدۇ دېگەندە، مېڭىشقا رازىلىقى بولمىسا، ئاتايىتەن ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋانىڭ دىققىتىنى تارتىپ، مەندەك بىر ئادەم بار دەپ يۈرمەستى، شۇنداقمۇ؟ بۇ ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋاغا ئوچۇقلا دەۋاتىدۇ، مەن باراي مانا سەپەرگە، مېنىڭ باغىم بار دەپ يۈز ئاشكارىلاۋاتىدۇ. ئەمدى ئۈچىنچىدىن، مۇشۇ مەخپىيەتلىكنى بىلىپ، ئوچۇق ئاشكارا قورقماي ئاشكارىلاپ قويالايدىغان بىر ئارقا تىرىكى بار بولغانكىن، دېمەك، يورۇن سۇلتان بىلەن ئامىتا بۇددامۇ ھەرگىز رەت قىلمايدۇ. ئۇلارمۇ بوپتۇلا دەپ ئېنىق قوشۇلىدۇ بۇنىڭغا. ئەمدى تۆتىنچىدىن، ما ئارىلىق مۇناسىۋىتىنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، بۇ تاڭسىڭغا تېخىمۇ يېقىن، خىسلەتدار تاغقا تېخىمۇ يىراق، بۇنىڭغا تېخىمۇ چۈشىدۇ، تېخىمۇ ماس كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ئوماق چوشقا جۇباجى بۇ سەپەرگە شاسىڭدىن كېيىن ئىككىنچى بولۇپ تاللانغان ئادەم دەل مۇشۇ جۇباجى. ئۇنداقتا سۇن ۋۇكۇڭ نېمە ئۈچۈن بۇنىڭغا تاللىنىدۇ؟ ماھارىتىنى ئېلىپ ئېيتساق، بۇ يەردىكى كالا دېۋىنى تاللىسا بولىدىغۇ، كالا دېۋىنىڭ ماھارىتى تېخىمۇ ئۈستۈن. بەلكى ئارلاڭشەننى تاللىسىمۇ بولىدىغۇ، ئارلانشەننىڭ ماھارىتىنى ئېلىپ ئېيتقان ۋاقىتتا قېلىشمايدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئاۋۋاللىق سۇۋار ئەبۇساتۋا بىلەنمۇ مۇناسىۋىتى ئىنتايىن يېقىن. ھەم بۇ يۇخۇاڭ دادى بۇنىڭ تاغىسى بولىدۇ، يورۇن سۇلتان ئۆزىنىڭ تاغىسى تۇرسا، ئۇنداق بولغانكى بۇنى تاللىسا تېخىمۇ مۇۋاپىق بولىدىغۇ. ئاۋۋاللىق سۇۋارا نېمىشقا بۇلارنى تاللىماي، بۇ يەردىكى سۇن ۋۇكۇڭنى تاللايدۇ؟ مەزمۇن قىزىقىدىغان دوستلار، مېنى قوشۇۋېلىپ، بىر دانە ھەقسىز يۈرەك بېرىپ قويۇڭلار، كېيىنكى ساندا داۋامىنى سۆزلەيمىز.